ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اساں ایں ٹائم بے نظیر برج تے موجود ہیسے۔ زبردست ماحول ہے۔ تے سارے کٹھے ساݙے پیارے دوست سردار اے ڈی فیصل خان کشک صاحب وی کٹھے ہن تے ساݙا پیارا بھرا احمد علی اعوان صاحب وی ساݙے نال موجود ہن۔ اڄ تہاکوں ساریاں دا حال احوال سݨیسوں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام بھائی صاحب۔ سر کیا حال ہے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک سئیں۔ سر کیڑھی جگہ تے موجود ہیسے اڄ؟ سر اڄ اساں آئے ہوئے ہوں بے نظیر شہید پل وی کوں آہدن، برج آہدن، نشتر گھاٹ آہدن، چاچڑاں شریف تے۔ اساݙے دوست، ساݙے پریس کلب آباد پور دے جنرل سیکرٹری جام احمد علی اعوان صاحب وی ساݙے نال موجود ہن۔ تے جمعہ نماز ادا کرݨ دے بعد انہیں سارے دوستیں آکھے کہ کیوں نہ ایں بے نظیر برج دا وی جیڑھا نا او وزٹ کیتا ونڄے تے خواجہ صاحب دی نگری کوں وی سلام کیتا ونڄے۔ ایں واسطے اساں اڄ رواں دواں ہیسے خواجہ صاحب والے پاسے۔ تے اساں جیڑھا ہے دعا گو ہوں تاں تمام دوستیں واسطے جیڑھے ساݙے نال محبت کریندن تے اکثر ہی اپݨی محبتیں دا اظہار وی کریندے رہ ویندن۔ تے اساں بے حد مشکور ہوں تہاݙے وی کہ تہاݙا ایچ کے ٹی وی 70 جیڑھا ہے او لمحہ بہ لمحہ اساݙے تے محبتاں یاداں تازہ کیتی رہ ویندے۔ Thank you sir. اساں تمام دوست ایں وقت بے نظیر برج دے اتے موجود ہیسے، دریا دی پل تے۔ اے ناظرین تہاکوں پیارے پیارے منظر ݙکھیندے پئے سے تے بالکل روڈ دے اتے کھڑے سے تے چارے دوست کٹھے کھڑے سے، کیونکہ ایندا سہرا اے ڈی صاحب کوں ویندے، کیونکہ ہوندی دعوت ہئی ساکوں گھن تے آوݨ دی۔ تے تمام دوست جݙاں دعوت کنسوں ول تہاکوں سارا کجھ حال احوال جیڑھے پورے ݙیسوں تہاکوں۔